گوڈ چھیر مز بیا بڑ مصیبت یت یمس موبائل نور اتس کی یہ میڈیا وہ یہ بیا مصیبت نہ صحافت کے اصول پتہ نہ صحافت پتہ نہ پتہ یہ کس بلا کا نام ہے پی اردو نہ پتہ انگریزی نہ پتہ کان زبان نہ زان تقلم نہ صحیح ادبس پہ خا نظر یہ میڈیا یہ بیا مصیبت یم شر و بالغ نا گھن یم تیچ میڈیا یہ بڑ مصیبت یم شر بالغ گھن یمو نیون پیوریٹی اٹین کرم یمن پی صحیح کیا غلط کیا تم تی میڈیا بنی گیا یہ بیا مصیبت یم بےحیائی پرموٹ کر بےحیائی فروغ د شمارے بےحیائی یہ کہنا کوئی مسلمان یہ اجتماع الحمد للہ کامیاب ضرورت یتن کیا آسی جمع ذخیر مگر امی باوجود اگر اجتماع ور یتن کا کلچرل پروگرام آسی پوری شنگل پوری بستی آسی ساری کی اہل الحدیث آسین برون برون پت پت آسی بیا جمع تمس پتہ آسی بیا جمع ساری بستی گھی ساری بستی گھی جمع دپین اتن کلچرل پروگرام اگر بانڈی ہن ون نچن والی ہن گیون والی ہن ساری بستی گھی جمع میس علاقہ اسلام آباد مز اگر یہ پروگرام آس ساری علاقہ گئی جمع یہ اجتماع آس جمع گھنے خطر تیار دین پرموٹ کرنے خطر تیار کھین کی دین سان پریورٹیزن اندر دین ترجیحات اندر کی اگر دین ترجیحات اندر آسی ہے اگر دین پریورٹیزن پہ آسی ہے تیل مشکل کان تہ نہ ناممکن کہ یہ ساری بستی اور یہ بستی ہند مرد آسن ونکس حاضر کتہ مسجد مز آس یہ دین پرموٹ گھن بےحیائی پرموٹ گھن یہ بےحیائی گھن رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو معاشرس مز بےحیائی گھ اور بیس گھ یہ بےحیائی ام پتہ کیا میرے فروغ میڈیا بےحیائی ساری کھت زیادہ یت معاشرس مز فروغ دن کس سہ گو میڈیا سہ گو میڈیا چاہے سہ پرنٹ میڈیا الیکٹرانک میڈیا یا بدل کھانا میڈیا آڈیو یا ویڈیو میڈیا ساری کھت زیادہ بےحیائی فروغ دن یہ اخبار والے صبح اخبار نیران اگر نس برو کن نسلے چاکلیٹ ایڈ کھاڑ یا بسکٹ پیک پیکٹ ایڈ کھاڑ یا صابن چاٹ یا شمپو پوری ہند ایڈ کھاڑ تک پہ آپ تمہ نبر کن ننگ کور ہوت تم آنا امس چل اخبار میڈیا والس چل میڈیا توتام یوتام سہ بےحیائی پرموٹ کر کہین چلس نا میڈیا ات میڈیا ساری کھت زیادہ ذمہ دار گوشیر مز بیا بڑ مصیبت یت یمس موبائل لوڑ اتس کی یہ میڈیا وہ یہ بیا مصیبت نہ صحافت کے اصول پتہ نہ صحافت پتہ نہ پتہ یہ کس بلا کا نام ہے پی اردو نہ پتہ انگریزی نہ پتہ کان زبان نہ زان تقلم نہ صحیح ادبس پہ خا نظر یہ میڈیا یہ بیا مصیبت یم شر و بالغ نا گھن یم تیچ میڈیا یہ بڑ مصیبت یم شر بالغ گھن یمو نیون پیوریٹی اٹین کرم یمن پی صحیح کیا غلط کیا تم تی میڈیا بنی گیا یہ بیا مصیبت یم بےحیائی پرموٹ کران یم بےحیائی فروغ دیو سری نگرس من مجنون جمع یہ رات کات بہت رات خطبہ نکاس یہ کیا یت ون بابر بوس بہت خطبہ نکاس رات اللہ تعالیٰ سن قسم مے اس برادر س جہانگیر چوکس چھ وارہ جام کثیر جام چھ لک چھ پریشان گمتی جامس مز ہوتس گرمی تہ کفی بہ تس جامس مز اخ نفر چھ گاڑی ہند چھتس پہ کھوتمت موبائل اتس کی لوڑ اتس کی یہ چھ اتن تہ ویڈیو بنا یہ گئی مجنون جمع تہ دین کریو پرموٹ یم کیا کرن یم کا دمن فروغ بےحیائی اڑ پکنس تلان ویڈیو وتنس تہ ویڈیو بہنس تہ ویڈیو پارکن تہ ویڈیو گاڑن تہ ویڈیو مصیبت
ییلی بے حیائی میلی فروغ بے حیائی گچھ عام حیا روز کنے کنے روز نہ حیا رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو تمو فرمو تو روز تیار ییلی بے حیائی گچھ نہ عام اللہ تعالی سندس عذاب اس منز گچھ تو گرفتار رب رٹ پنس عذاب اس منز سورہ نور چ تے کنوہم ایت پڑھو ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب الیم فی الدنیا والآخرۃ والله یعلم وانتم لا تعلمون بے شک تم لوگ یم پسند چھ کرن مومنین مزگز بے حیائی پھل دنیا و آخرت اس منز آسی تہند خطر دردناک عذاب یم یتن آسن مومنین مزگز کیا پھل تہند خطر دردناک عذاب گو یہ چھ مصیبتن ہند اکھ بوڑ وجہ بے حیائی گئی عام یت گئی نہ بے شرمی گئی عام تل حض مانتنی کور پنہ ماج مانیا نچو مانتنی مول نچو شوتن ننوان بے حیا بے شرم گو ام چھ حیا پرد کرمی چاک حیا کرم جنز تل حض بوڑس مول کی وننس مانسا انسا کشیر من چھ طوفان بیا اگر مول نچوس کی کور نصیحت کرنس اتم کران والدین پنن بچن نصیحت سمجھاون یہ بوڑھ کھوکھ تم نشی بہ دمے صبح کدل پہ کیا بہ دمے وٹ لگائے سو یہ نور باغ پہ وٹ کت مز دریائے جہل مس لوگ نا مول بجرس مز تاونس ون چھ نصیحت کرنس تہ وار بچن ونو کہ بے حیا بچہ بنے بس پرائیویٹ سکولس آس بڑ بڑ بچہ مے نش پڑا اللہ تعالیٰ سن قسم چھس بہ پن عزت بہ دو دو اتو تت رش کر بہ چھ مز سورے سٹاف انن بلو وہ پنچ تری ژتجی نفر بلو میل فیمیل سورے سٹاف بلو بہ تم دپان یاد تھو تھی ادارس مز پن عزت چھ پن اتن مز اگر تجو رش کر ٹھیک تجو نش کر بہ سو ذمہ دار امہ خاطر پنس عزت کرزو پان رش یہ بے حیائی اگر بڑس بچس نصیحت کرو سہ سن سید سیود نالس تف کہین مان تمس روز اچھن من لحاظ یہ مہ مے وستاد ام مس بہ پڑھوں کہین روزس نی لحاظ حالات ونکس یہ تو بہ معاشر سچویشن ور اور یہ معاشر حقیقت تہ برہ کن بہ بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو نچوس فرمس یت لب مول بہی تک لب چھ تہ بہنس اجازت یہ مول بہن سائڈس تمس احتیاط پی کر پنس نوابس تھی اگر نوابس کور کن کی گو کہ مانس مانسا کہ مانس رسول کریم علیہ السلام فرمو اگر مالس ست پکن آسا مول ضعیف یہ بڑ یہ بزرگی مز یہ زور زور پکت ہکن رسول کریم علیہ السلام فرمو فرمو ثز پنس قدمس مز پکنس مز اعتدال تھوان مالس برہ ثس پکن اگر مالس برہ پک یہ لکھی گنہس مز اللہ تعالیٰ امس مالس یہ نام عبداللہ سا عبدالرحمان سا عبدالسمد سا امس مالس اس ناؤ دت آلو کر اگر کور تس لکھی گنہس مز اللہ تعالیٰ یہ حیا ونکس سانن بچن یل وی بے حیائی گئی عام عذابات گئی عام پریشانی گئی عام مصیبت گئی